أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته. در این درس من میخوام برای شما درباره سجده تلاوت درست رو بفهمم انشالله. حکم سجده تلاوت سنت است و به روایت عبدالله ابن عمر رضی الله عنه آمده است که وقتی که پیغمبر خدا صلی الله علیه و سلم آیه سجده تلاوت رو میخوندن سجده میکردن و همه ما سجده میکردیم. و به روایت زید ابن ثابت رضی الله عنه آمده است که در محضر رسول الله صلی الله علیه و سلم قرآن تلاوت میکردن و آیه سجده تلاوت رو خواندن اما سجده تلاوت رو انجام ندادن و پیغمبر خود صلی الله علیه و سلم هم سجده تلاوت رو انجام ندادن. از این دو حدیث استدلال می شود که وقتی که قاری کسی که قرآن رو تلاوت میکند وقتی که آیه سجده تلاوت رو خواند سجده کرد اون وقت مستمع یعنی شنونده هم سجده تلاوت رو انجام میدهد. اما اگر قاری آیه سجده تلاوت رو خواند و سجده تلاوت رو انجام نداد اون وقت مستمع یعنی شنونده هم سجده تلاوت رو انجام نمیدهد. و کسی اگر ختم میکند و بهتر است که سجده تلاوت رو انجام دهد. و اگر کسی اگر احیانا سجده تلاوت رو انجام نمیدهد ختمش درست است اما از اون ثواب میموند، یعنی ثواب سجده تلاوت یعنی ختمش درست می باشد یگان خلل نمی داشته باشد اما از اون ثواب سجده تلاوت میموند. زیرا در یک حدیث است که من لفظ حدیث رو نمیگم مفهوم برای شما میگویم که وقتی که همین انسان سجده تلاوت رو انجام میدهد اون وقت شیطان به فیغان میدراید و میگوید که برای انسان امر شد سجده کند و سجده کرد وارد جنت میشود و برای من امر شد سجده کنم و من سجده نکردم یعنی سرکشی کردم من وارد دوزخ میشم. این حدیث صحیح است. و چگونه ما باید سجده تلاوت رو انجام دهیم؟ یکنین وقتی که در داخل نماز، اول من در داخل نماز رو میگم بعدا بیرون از نماز. در داخل نماز بالفرض ما در یک رکعت یک صحیفه رو میخوایم بخونیم اما در بین همون صحیفه آیه سجده تلاوت است. در اون حالت چخیل میکنیم؟ در اون حالت ما قرائت کردن میگیریم در نماز. وقتی که در همون جای آیه سجده تلاوت رسیدیم اون وقت چیکار میکنیم؟ الله اکبر میگیم، رکوع چیزی نمیکنیم، راستن سجده میکنیم 3 بار سبحان ربی الاعلى سبحان ربی الاعلى سبحان ربی الاعلى میگویم و بعدا الله اکبر گفته به حالت قبلی یعنی قیام برمیگردیم و چیکار میکنیم؟ قرائت رو ادامه میدیم. وقتی قرائت رو تمام کنیم بعدا مثل عادی رکوع میکنیم سجده میکنیم. خب این بود وقتی که در بین قرائت آیه سجده تلاوت میخونیم. اما اگر ما بخوایم که در همون آیه سجده تلاوت یعنی بعضی سوره ها مثل سوره اقرا آیه سجده تلاوت در آخر سوره است، ما خواستیم که فقط سوره اقرا رو بخونیم اون وقت چیکار میکنیم؟ وقتی که ما خوندیم سوره تمام شد اما در آخرش سجده تلاوت است، در اون حالت ما ضرورت به یگان سجده نداریم زیرا وقتی که ما تمام کردیم الله اکبر میگیم رکوع میریم کو با همون رکوع سجده تلاوت ادا میشود انشاءالله. اما اگر ما خواستیم که در همون آیه سجده تلاوت یعنی چیزی که اول فهمیدم در بین یک صحیفه میخوایم بخونیم اما در بین همون صحیفه آیه سجده تلاوت است، در اون حالت در همون جای آیه سجده تلاوت که رسیدیم الله اکبر میگیم، رکوع نمیکنیم، راستن سجده میکنیم 3 بار سبحان ربی الاعلى میگیم و بعدا الله اکبر میگیم باز چیکار میکنیم؟ راستا یعنی با حالت قبلی یعنی قیام میستیم و قرائت رو ادامه میدیم. اما وقتی که خواستیم در همون سوره که در آخرش یا که در همون جایی که آیه سجده تلاوت است
дар амун оят мо қироат дар амун ракатро халос кунем, ба итмом бирасонем, он вақт амун рукӯъ ки кардем, Аллоҳ акбар ки гуфтем, рукӯъ ки кардем, ба амун рукӯъ кардани мо саждаи тиловат адо мешавад. Хуб, берун аз намоз чӣ тавр мешавад? яъне ман он барои шумо инро аз рӯи ин барнома нишон медиҳам барои шумо. Аллоҳу акбар. Субҳана раббиял аъла. Субҳана раббиял аъла. Субҳана раббиял а'ла. ба ҳамин шакл чӣ мешавад? мо саждаи тиловатро берун аз намоз анҷом медиҳем. яъне Аллоҳу акбар гуфтем, саҷда мекунем, се бор субҳана раббиял аъла, субҳана раббиял аъла, субҳана раббиял аъла, ва ё агар дуоам бидонед, дуоам мекунед ва баъдан сарро аз саҷда боло мекунед. ин аст шакли анҷом додани саҷдаи тиловат берун аз намоз. ва иншоаллоҳ умед дорам ки дарсро фаҳмида бошед. чизе ки дуруст буд аз ҷониби Аллоҳи бузург ва чизе ки хато буд аз ҷониби банда. ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ.